حديث كيدان أوشتي 15 دقائق. حديث كيدان بوانجيل زجمر وانجيل بالسرات مالت كوينو بالسرات دما ممصانا يتبلي كيدان ستتصبيو مسيحن لمنغستو كنورس مسل مركابناني إذا بالسرات زدما بأربعة استفرالي وانجيلاويان تمزكيبلنا نرهبو نساتهم دما ماتيوس ماركوس لوكاس كم دما يوحنس يوم وانجيل ماتيوس إذا مصحف بتتقبل قرأ زنبرة قويتا إيوس دما حواريك خون زمارة ماتيوس يتصحفو ماتيوس نت بمدحن إيوس تقبل نايد حنت سراح بقانق أبرايس إسرائيل وين صحيف اللهم يركب كان دحين مرات زوانجيل استستفت أمان نايد حنت سراح كوينو نتود داويت ود أبراهام زخونا كريستوس كابلداتو جميرو قزراتو تمكاتو نايوانجيل عيو سفت أمام تأمرات سغلتون سكياتون كاموت متنسون ناب سميات معراقون بزرزرن حمقوتن مزقيبو يركب تحستو زوانجيل دما نزوم صعبي يمثل لدات إيسوس كريستوسن ولدون سبكت يوحنس مطمغ بزعبات انقت إيسوسن فتناون إيسوس أب قليلان هزب زهابو تمرتي كاب قليلان أب يورساليم زقبرو قعزو أب يورساليم كبابيان زحلفان موداتا سومون كومدوما قويتا كمستنسن دقاقيمو كمستراين وانجيل ماركوس زوانجيل دما حرقبتم 7 كلتن دقا مزامرت قويتا زخونا ماركوس تصحفو لكع كم ماتيوس دما عيونايتين عالم كدحن عدام دما بجا خون زمص حيال قويتا مزقيب يركب ماركوس وانجيلو حيل بزلو تخزبل أقلال صحيفو أتكرو دما أبت قويتا إيسوس قورم دنك تأمراتيو تحستو زوانجيل دما نايت وانجيل مجمرتا إيسوس أب قليلان هزب زهبو أقلقلوت إيسوس كاب قليلان أب يروساليم زقبرو قعزو أب يروساليم كبابيان زحلفاني موداتا سومون بزعبات نساء إيسوس كمو دما اتستنس أقويتا بترقاقامي مرآيون عرقوتني وانجيل لوكاس دما سمو كم زحبرو حدا خبتم 7 كلتنا ردت قويتا ني حواري باولوس دما ود مزمور زخونه لوكاس صحفو وانجيل إذا أب حديث كيدان كابزلو مصحفت زنوح وانجيل نايت ود أدام زخونه كريستوس لدات ناي وانجيل أقلقلوت سغلت الموتن تنسايكم دما عرقت حزيل يركب لوكاس نقويتا إيسوس اتخمت زنبرو مرحان إسرائيل مرحان كلهم دك سبات نجيرو يزغربو أبت ممصا قويتا حيزوم زركبو قداموت معرفاتن أبت عرقت قويتا ززنتو ناي موداتا معرفاتن دما حاقوس عبي بوتا تواهيبو يركب تحستو زوانجيل دما نزوم صعبي يمثل مأتوي نا يوحنس مطمقنا إيسوس كريستوس لداتن أتعبابيان أقلقلوت يوحنس مطمق تمكت إيسوسن فتنون أقلقلوت إيسوس أب قليلا إيسوس كاب قليلان أب يروساليم زقبرو قعزو أب يروساليم كبابيان زحلفانا موداتا سومون كومدو ما ناي قويتا تنساين بترقاقامي مرآيون عرقتو وانجيل يوحنس زي بقى صحفو خابتم زحلفو 3 وانجيلات فليز بالوانجيل بتقويتا زفكرو حواري يوحنس زتتصحفي نا يوحنس كند علامة دما قداماي أملاخنت ناي تقدم عالم زنبرن زلون زمتصن قال كلاي دما أبز مسب استوهاد قال زقبر امنت زل علماوي هيوت كم زعدل نمقلاسي إذا سلازخونا دما أتوكرو يوحنس أبتم إيسوس زقبرهم تأمراتن زولهم قالاتن كوينون رخو
ግብረ ሐዋርያት ድሕሪ ወንጌል ተሰሪዑ ዘሎ መጽሓፍ ግብረ ሐዋርያት እዩ። እዚ መጽሓፍ በቲ ኣቐዲሙ ወንጌል ዝጸሓፈ ሉቃስ ዝተጻሕፈ ኮይኑ ሉቃስ ነቲ ኣብ ወንጌሉ ብዕምቆት ዝጸሓፎ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ድሕነት ዕዮ ኣብዚ መጽሓፍ እውን ከመይ ልበቶም ዝተሓርዩ ሐዋርያትን እታ ጎይታ ዝመሰረታ ቤተ ክርስቲያንን ከም ዝተቐጸለ መዝጊብዎ ይርከብ። እቲ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ዝምህር ወንጌል ድማ በዞም ብመንፈስ ቅዱስ እናተመርሑ ኣብ ኢየሩሳሌምን ኣብ ኩላ ይሁዳን ሰማርያን ክሳዕ መወዳእታ ወሰን ምድርን ክዝርግሕዎ ከም ዝኽኣሉ ተዘንቱ ይርከብ። መጽሓፍ ግብረ ሐዋርያት ምስ ፍሕፋሕ ወንጌል ኢየሱስን ምምስራት ቤተ ክርስቲያንን ብዝገልጹ ብሰለስተ ቀንዲ ኣርእስታት ይኽፈል። ቀዳማይ ድሕሪ ዕርገት ኢየሱስ ክርስትና ኣብ ኢየሩሳሌም ክዝርጋሕ ከም ዝጀመረ፣ ካልኣይ ናብ ምድሪ እስራኤልን ናብ ካልኦት ክፍልታትን ከም ዝተዘርግሐ፣ ሳልሳይ ናብ ርሑቕ ሃገራት ማለት ንሮም ሓዊስካ ናብ ዙርያ ማእከላይ ባሕሪ ዘለዎ ሃገራት ከም ዝሰብሐ። ትሕዝቶ እዚ መጽሓፍ ድማ ነዞም ስዑ ይመስል። ንምስካር ምድላው ጎይታ ኢየሱስ ዝሃቦ ናይ መወዳእታ ትእዛዝን ተስፋን ብዛዕባ ኣብ ክንዲ ይሁዳ ዝተሸመ ሐዋርያ ማትያስ፣ ኣብ ኢየሩሳሌም ዝተዋሃበ ምስክርነት፣ ኣብ ይሁዳን ሰማርያን ዝተዋሃበ ምስክርነት፣ ኣገልግሎት ሐዋርያ ጳውሎስ፣ ፈለማ ወንጌል ንምምሃር ዝተገብረ ጉዕዞ፣ ኣብ ኢየሩሳሌም ዝተገብረ ጉባኤ ሐዋርያት፣ ወንጌል ንምምሃር ዝተገብረ ካልኣይ ጉዕዞ፣ ወንጌል ንምምሃር ዝተገብረ ሳልሳይ ጉዕዞ፣ እስር ጳውሎስ ኣብ ኢየሩሳሌም ኣብ ቂሳርያ ከምኡ ድማ ኣብ ሮም ዘሕለፎ ግዜ። መልእኽታት ሐዋርያ ጳውሎስ ስዒቦም ዝመጹ ክፋል ናይ ሓድስ ኪዳን እቲ ሕሩይ ኣቕሓ ዝብል ቅጽል ዝተዋህበ ሐዋርያ ጳውሎስ ዝጸሓፎም መልእኽታት እዮም። እቲ ኣቐዲሙ ሳውል ዝበሃል ዝነበረ ጳውሎስ ካብ ዕርገት ጎይታ ድሕሪ 8 ዓመት ኣብቲ ናብ ደማስቆ ዝወስድ መገዲ ከሎ እዩ ጎይታ ኢየሱስ ዝተገለጸሉን ኣገልግሎት ዝመረጾን። ኣብ ግብረ ሐዋርያት ተመዝጊቡ ከም ዘሎ ድማ ንከተማታት ኤውሮጳ ልዕሊ ኩሎም ሐዋርያት ተጓዒዙን ሰቢኹን እዩ። ልዕሊ ኩሎም ድማ ነዘን ስዒበን ዘለዋ 14 መልእኽታት መጽሓፉ ይፍለጥ። መልእኽቲ ናብ ሮማ፣ ቀዳማይን ካልኣይን ቆሮንቶስ፣ ገላትያ፣ ኤፌሶን፣ ፊልጵስዩስ፣ ቆላሲስ፣ ቀዳማይን ካልኣይን ተሰሎንቄ፣ ቀዳማይን ካልኣይን ጢሞቴዎስ፣ ቲቶ፣ ፊልሞና ከምኡ ድማ ዕብራውያን። መልእኽቲ ያዕቆብ ንሐዋርያ ጳውሎስ ተኸቲሉ ድማ ሐዋርያ ያዕቆብ ነታ ንዕለታዊ ናብራ መምርሒ ዝኸውን ትምህርታት ዝሓዘለት መልእኽቱ ጽሒፉ ይርከብ። ያዕቆብ ሓደ ክርስቲያን ኣብ መዓልታዊ ህይወቱ ከንጸባርቖም ዝግባእ ጠበያት ብብሩህ ዝኾነ ስእላዊ ኣገላልጻ ኣቕሪቦ ይርከብ። ኣብ ክርስትና እምነትን ግብርን ብሓደ ተጣሚረን ክኸዳ ዝግብአን ኣገደስቲ ረቋሒታት ምዃነን ድማ ኣብዛ መልእኽቲ ጐሊሐን ኣለዋ። ትሕዝቶ እዛ መልእኽቲ ድማ ነዞም ስዕብ ይመስሉ። መእተዊ እምነትን ጥበብን፣ ሃብትን ድኽነትን፣ ትዕዝብትን ፈተናን፣ ምስማዕን ምግባርን፣ መጠንቀቕታ ብዛዕባ ኣድልዎ፣ እምነትን ምግባርን፣ ክርስቲያንን ልሳኑን፣ ክርስቲያንን ዓለምን፣ ከምኡ ድማ ሓፈሻዊ ትምህርቲ። ቀዳማይን ካልኣይን መልእኽቲ ጴጥሮስ ሐዋርያ ጴጥሮስ ድማ ነቶም ኣብ ክፍሊ ሰሜን ንእሽቶ እስያ ተበቲኖም ዝነበሩ ክርስቲያን ክልተ መልእኽታት ጸሓፈሎም። ናይታ ቀዳመይቲ ዕላማ ነቶም ብምኽንያት እምነቶም ስደትን መከራን ገጢሞም ዝነበሩ ኣመንቲ ንምትበባዕ እዩ ነይሩ። ቃል ወንጌል እናዘኻኸረ ናብቲ ብሞትን ትንሣኤውን ዳግማይ ምጽኣቱን ገይሩ ኣብ ህይወቶም ተስፋ ዝዘርአ ጎይታ ኢየሱስ እናኣመልከተ ድማ የተባብዖም። ናይታ ካልአይቲ ዕላማ ድማ ሓሰውቲ መምህራን ንዘምጽእዎ ትምህርቲ ንምቅዋምን ብጠንቁን ዝመጸ ሳዕብየን ንምፍታሕኒ ነቲ ዳግም ምጽኣት ክርስቶስ የልቦን ዝብል ክሕደት ብፍላይ ድማ ተሪርን ግልጽን ዝኾነ መልሲ ኣብዚ መልእኽቲ ተጻሒፉ ንረኽቦ። ትሕዝቶ ናይዘን መልእኽታት ድማ ነዞም ስዕብ ይመስል። መእተዊ መዘከርታ ድሕነት ኣምላኽ ንቕድስና ንበሩ ዝብል መተባብዒ፣ ኣብ እዋን መከራ ክርስቲያን ዘለዎ መዘነት፣ ትሕትና ክርስቲያንን ኣገልግሎቱን፣ መደምደምታ፣ መእተዊ መጸዋዕታ ክርስቲያን፣ ሓሰውቲ መምህራን፣ መወዳእታ ምጽኣት ክርስቶስ። ቀዳማይ ካልኣይን ሳልሳይን መልእኽቲ ዮሃንስ ስዒቡ ተቐዲሙ ወንጌል ጽሒፉ ዝነበረ ዮሃንስ ዝሰደደን ሰለስተ መልእኽታት ንረክብ። ኣብዘን ምስ እግዚኣብሔርን ወዱ ኢየሱስ ክርስቶስን ክህሉ ዝግባእ ሕብረት ዘስተምህራ መልእኽታት ጐሊሑ ዝርአ ዓብዪ ትምህርቲ እንተሃልዩ ፍቕሪ እዩ።
أملاخ برهان ردائي أبو حقي كمون فقر مخان زغلص حواري يوحنس اتنا عالم السعراء إيسوس مسيح مخانو آمينون أملاخ زفكر سبي خبل قليص والله نأملاخ مفكار تقلص ألا أنكو طباب دما نتمساقا زول حوخا بمفكار مخانو أبريه ويركب أبتان أبتحريت إما بيتن أبتم زفكرم دك أنزل آخا كاليت ملوغت دما حواري يوحنس أقداس النت فقر حد حدن كاب حاسوت ممهران متنقاغن بملكة حرارات صحيفو يركب أبسال سيت ملوغت دما نت بحق زفكرو فقر غايوس كمسكنون كاب ديوترافيس استبهال سبكرع كم زلو كتنقو خلون نعزل ملغت يهودا أتصيلو تحاوي يقوب زخونا يهودا نتابت حستا مسكاليت ملغت بيتروس تما ساسل حانت معرف زلوا ملغت صحيف يركب نتم أنبب تقا بتخاب كل استقدست امنات رأسهم كهانسن بمنفس قدوس كتسليون يزخخرو نتم أما أكل مأمنان زركبو فرحات أملاغ زي بلو من نقويتا أيوس الزخحرون دما قبو مقطعات خمزلوهم قبل علك آيلكم أون سدومون ومران زورد مقطعات الناس زخخرة يتحساسب بتوسخ يهودا كابت أب سمانين حدا مصحف تزحات زي مصحف قدوس ترح زركب مصحف هينوك تأكس كرلون أم منقولي كامل أغت قدوس ميكائيلن ديابلوسن بزعبا ريسا موسى يستقبل كركر كتصحف كرلون ننبب ديابلوسن إسرائيلاويان ريسا موسى زلو بتاكر يوم أمو أملخات اكزيابير قديفو بنموسى كاملقو أبز حسب اللوان دي كامل أغت قدوس ميكائيل اكزيابير يقنح خات رح يلوك خننو كم زي دفرة يهودا تحت النات ملاق قليس ويركب رأي يوحنس أمود داتا دما حواري يوحنس أبدا سيت فتمو خوينو زرأيو رأي زحازة مصحف رأي يوحنس نركب إذا أب حديث كيران اتركب إنكو نايتن بيت مصحف حواري يوحنس بسنك امنتو أبدا سيت فتمو تأثيرو أبزنا برا اللقوان بمعالتو ويتها بمنفس تمسيتن كلو زرأيو رأيات زحازتها حفشتو ملغت زعباي مصحف دما قداماي እግዚአብሔር بقويتا ኢየሱስ አቢሉ ሓንሳን ሓዋሮን ኩሎም ጸላእቱ ሰይጣን ከይተረፈ ክስዕር ምዃኑ ከላይ ድማ ዝዓወት ምስተፈጸመ ነቶም እሙናት ዝኾኑ ህዝቡ በረኸት ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ከውርሶም እዩ ዝብል ሓፈሻዊ ትሕዝቶ እዛ መጽሓፍ ድማ ነዞም ስዕቡ ይመስል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዮሐንስ ብራእይ ከም ዝተገልጸሉ ናብተን ሸውዓተ ኣብያተ ክርስቲያናት ዝተጻሕፋ መልእኽታት ሰማያዊ ስርዓት ኣምልኾን ሸውዓተ ማሕተም ዘለዋ መጽሓፍን شوعات ملخت قبلن توم كلت أراويتن ببينو عينات رأيات قطع أملاخ زملاء شوعات تصوات أنوات بابلونن مسعر أراويتن نبيات حسوتن ديابلوسن نايمود داتا فردي حداس سماي حداس مدري حداس إيروساليم كمرما مدام دمتا